بھریج ویندے، منہ دی چنج دے وچ رزق کوں گھن کے اپݨے ٻالیں آلے پاسے پہنچ کر اپݨے ٻالیں کوں کھوا کے ول اللہ دا شکر ادا ٻیٹھا کریندا۔ سبحان اللہ۔ پراݨے لوگ موجود ہوے، ݙیکھو جیڑھے ویلے پرندہ درخت تے ٻہندے، کوئی آوازاں سݨدے وے کہ کینوے سݨدے؟ او جیڑھا آوازاں ݙیندے، او اللہ دا ذکر کریندے۔ توں نہ کر ذکر، اللہ دے ملائکہ کافی ہن۔ ملائکہ نہ کرن، اللہ دی مزید مخلوقات وسیع ہے، جیڑھی 18,000 رب نے مخلوق بݨائی ہے، او ذکر کریندی ہے، کیڑھی صورت وچ کریندی ہے، کیڑھے ویلے کریندی ہے۔ اللہ دے ایں جوان اور انسان نے کیا منگے؟ آہدے منگ رب توں اوندے یار دے ناں، ہنج ڈھہݨ توں پہلے ݙے ݙیندے۔ بھاویں نیت نماز قیام وچ منگ، او ٻہݨ توں پہلے ݙے ݙیندے۔ مقسوم نصیب مسافر دا اوندے رہݨ توں پہلے ݙے ݙیندے۔ کوئی جتھ ہے عامر رزق خدا، ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ سبحان اللہ۔ اتھے شاکر نے قلم چاتی ہے، آہدے زمانہ سارا ٻولے تے شاکر نہ ٻولے، اے ڳالھ بݨدی نہیں، محفل سجدی نہیں۔ جتھاں شاکر پڑھیجے، ڳالھ وی بݨ ویندی ہے، محفل وی سج پوندی ہے۔ سبحان اللہ۔ معذور ضرور ہے، عشق جوان ہے، او بے سہارا ضرور ہے، ناں وسیع رکھدے، مگر انہیں کیا آکھے؟ آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے، تساں ہی ݙٹھے۔ سبحان اللہ۔ مریدکے دے وچ جیڑھا کجھ ݙٹھے، تساں سݨیا کہ نہیں سݨیا؟ سبحان اللہ۔ تساں ݙٹھے کہ نہیں ݙٹھا؟ انہاں نے پہلے لکھے، آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیرے دنیا وچ جو تھیندا پئے، کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙیندا پئے، کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا۔ سبحان اللہ۔ اوں آکھے میݙی کہیں نہیں کیتی، میکوں کہیں سہارا نہیں ݙتا، میں چیدہ چیدہ موتی کٹھے کیتم، کہیں کوں غوث بݨائی، کہیں کوں ابدال بݨائی، کہیں کوں مشائخ بݨائی، کہیں کوں فرید بݨائی، کہیں کوں باہو سلطان بݨائی۔ جیویں جیویں منصب تقسیم فرمائی، تیݙی ونڈ ہے، تیݙی تقسیم ہے۔ اے ہے شکوہ۔ کہیں کوں شکوہ کریجے نا، اوندے تے ڳالھیں کرینجن، اونکوں احساس ݙیویندے۔ شاکر نے قلم چا کے شکوہ لکھے، آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے، یعنی اکھیں کوں کھول کھول کے ݙیہدا ٻیٹھاں زمانے آلے پاسے، کوئی مہر علی ہے، کوئی بلھے شاہ ہے، کوئی سلطان باہو ہے، کوئی کوٹ مٹھݨ دا گھوٹ ہے۔ میں سارے جڳ کوں ٻیٹھا ݙیہداں، اکھیں کھول کھول کے ٻیٹھا ݙیہداں کہ تیری تقسیم کوں، تیری ونڈ کوں، تیری عطا کوں، تیرے پیار کوں زمانے دے اتے تقسیم کرݨ دے انداز کوں ٻیٹھا ݙیہداں۔ ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے، کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙیندا پئے، کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ سبحان اللہ۔ اے شکوہ کیتس، جواب شکوہ لکھیس، آہدے ربا، مہربانی سئیں، شکریہ۔ جواب شکوہ لکھیس، ایندا جیڑھا نچوڑ کڈھیس، او بڑا خوبی ہے، بڑا بہترین انہیں انداز لکھے اور بخوبی لکھے۔ اوں آکھے جیڑھا زمانہ جتنا کجھ وی تقسیم اچ ہے، جتنا کجھ وی جیڑھا انسان جو کجھ پیا کریندے، ساری ونڈ کوں پتہ ہے۔ میں جتنا کجھ کریساں، اوہو کجھ چیساں۔ اگر گندم راہی اس تاں گندم چیسی، اگر کپاہ راہی اس تاں کپاہ چیسی، اگر نیکی کیتی اس تاں نیکی دا اجر پیسی، اگر نیکی وی نسی کیتی، بدی کیتی ایسی تاں بدی دا اجر پیسی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سرکار کول کہیں پچھا، حضور اے تاں ݙساؤ، جیڑھا بندہ صالحین دی محفل اچ ٻہوے تے اونکوں فائدہ کیا تھیندے؟ آپ سرکار نے فرمایا، صالحین، نیکوکار، متقی، پرہیزگاریں دی محفل اچ ٻہݨ والا بندہ ایویں ہے جیویں عبادت کریندا ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیویں نیکی ٻیٹھا کریندے۔ حضور جیڑھے برے لوگ ہن، برائی کرݨ والے ہن، زمانے دے وچ گند